ݙیندے ہیں، ݙوجھا روڑا۔ جیڑھے ظالم ظلم کمائے، پہلے دلہے نے ول چادر کھسیاں، پچھے خیمے آئے جلائے، جلائے۔ دلہے نے ول چادر کھسیاں، پچھے خیمے انہاں اٹھ سارے بابا راہ سارا، گھن گھوڑا نال بھڄائے، میکوں گھن ونڄ اپݨی نگری وچ ڳئی اے شام دی گرمی۔ میکوں گھن ونڄ اپݨی۔ او گھن ونڄ اپݨی۔ او نگری وچ ڳئی اے شام دی گرمی۔ ملک شام دمشق دا زندان ہے۔ بابا جی، کئی ذاکر علماء پڑھدن ترائے وین، کئی آہدن 12 وین، کئی حسین دے ذاکر پڑھدن 21 وین۔ سیداں، حسین دا نکا جیہاں ذاکر ہاں، بزرگ ذاکر ہی محفل اچ عزادار ٻیٹھے ہو۔ ماواں بھیݨیں دھیاں ٻیٹھین، میت ہووے پیو دا، رووݨ آلی ہووے دھی۔ حسنین شاہ جی، دھیاں کوئی ڳݨ کے ویݨ کریندین۔ ٻول میݙے نال یار۔ اللہ گواہ ہے، جے تئیں نبض چلدی رہی، شاہاں دے راہ ویݨ کریندی رہی۔ منہ تے منہ رکھ کے آہدی ہئی، بابا، میں ٻڈھڑی تھی ڳئی ہاں۔ لکھ دفعہ بابا، لکھ۔ کفن میلا چولا، کفن میلا چولا، چاوݨ آلے قیدی۔ سائیں شاہ جی، جیندا میت ہے، اونہی پئیاں ہوئین رسیاں۔ جیڑھے سید ٻیٹھے ہو، چا کے ٹرݨ لڳے، بھیݨ کوں ہک بی بی دھپ ݙٹھی۔ سامݨے ول آئی، ہتھ ٻنھ کے آہدی ہے، سالار مسافر قافلے دا، ایہا منت مڑی تے لا چا، میݙا مک ڳیا ایمان، اولاد والا میکوں بھیݨ دا موہ۔ مک ڳیا ایمان، اولاد والا میکوں بھیݨ دا موہ۔ ٻیا پڑھݨا پئے ڳئے، میں پڑھ ݙینداں۔ ہائے ہائے۔ چاک جڑݨ لڳے۔ ڈھل ڳئی ہے میت بادشاہ امام حسین دی پاک شہزادی دی۔ بابا جی منہ توں کپڑا لہایا نے، لب متحرک پئے ہوندن، عابد ویر حیاتی ہووی، ایہا منت ہمشیر تے لاویں، میݙا میت امانت رکھ چھوڑیں چا عارضی قباریں۔ میت امانت رکھ چھوڑیں چا عارضی قباریں۔ اے تہاݙی وصیت ہے، آہدی ہے میݙی حسرت ہے۔ میت امانت رکھ چھوڑیں چا عارضی قباریں۔ کیوں؟ جݙاں قید چھٹی، گھن پھپھیاں کوں میݙی قبر تے ویرݨی آوے، گھدی نال جلائے ماں چئی ویسم ونڄ کربل وچ۔ گھدی نال جلائے۔ گھدی نال جلائے۔ او ماں چئی ویسم ونڄ کربل وچ۔ آہدی اے سجاد، کݙاں تاں تیݙے زیور ای لہسن۔ چپ کر ڳئے وے۔ جݙاں زیور لہوݨی، جتھاں ترے محملاں دی لوڑ ہووی، چار منگے وے۔ میݙی ماں کوں وکھرے محمل اچ ٻلہاویں، میݙا میت میݙی اماں دی جھولی اچ رکھیں۔ سجاد کربلا ویسیں، اٹھ ٻاہسن، قبراں بݨ ڳئیاں ہوسن۔ میݙا میت اماں دی جھولی چوں چاویں، غریب آہدے چاچے نال دفناواں، آہدی نہ وے ویر۔ چپ کر ڳئے وے۔ غریب آہدے بھیݨ ݙسا تیݙی قبر کتھاں بݨاواں؟ بی بی آہدی منت لاویں، بابے دے پیراں پاسوں میݙی قبر بݨاویں۔ میں تلیاں ای چمساں، میں شام دے حال ای ݙیساں۔ او میݙا غریب بابا اے، میݙا تسا بابا اے، میݙا مسافر۔ ہائے ہائے۔ بادشاہ اللہ، اپݨی عزت جلال دا واسطہ۔ ہائے ہائے۔